دو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ خوالا یو شاگرد رازی او تا پوستے کئی چی شیخ سے وہ سبقونا میں ختم شو کلی تا روانی ماو علتا میں کاروبار تا ارادہ دا دسی یو ترتیب راتا او خواہی چی زہا غکوما او زما پا دے کاروبار کی اللہ رب العزت برکات وارتے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ تا پرمائی چی بچیا نند تدسی او ترتیب خیمہ چھتا حقا کیستا پیو کاروبار کنا پا ٹول کاروباروں کی با اللہ رب العزت برکات وارتے اگر پرمائی چھ شیخ صاحب ضروری راتا ہو خائے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ تا پرمائی چھ بچیا تچھ کم کاروبارم شروع کے پا حقا کی با اللہ رب العزت دزان سرا دیو پارٹنر پا حسیت بلی اخلی یو با تمل گرے یو مرزان سا اللہ مل گرے کے اگر تب اس کے چھو شیخ سے وہ چند بجد اللہ دزان سر مل گرے کو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ وسلم رمائی چھو بچیا تچھ کل کاروبار شروع کے ندو طول ندو کاروبار اولین چاہبی مستاد آئی چھو تب سوچ کے چھو دا کمکار دا شروع کن پا دے بندی اللہ رب العزت راضی دے او کندے پی راضی دے دیم شابیستا را کاروبار چی دا غدادا چیتا بدا سوچ کے چی دلہ کم کاروبار شروع کم دا اللہ مخلوق تا زمار دے کاروبار نا پیداشتا او کنشتا او دریم سوچتا دا دے چی رب دے کاروبار کی ما تا پیداشتا او کنشتا نکتو کم کار شروع کم دا اللہ دا رضائی شروع کم دا مخلوق تا پیدین شروع کم نتا تا پہ کہ اللہ رب دے تا لازمی پیدا دلتے خود بھائی صاحب کو منگا ہوتا سوچو کو منگا ہوتا سوچو کم کاروبارو نا شروع کو پا دے کے رکولو نا اول سوچو منگا ہوتا سوچو دا خپل پیدے کو دا اللہ دا رضا و دا مخلوق دا پیدے سوچ پا کہ منگا ہوتا سوچو نا کو اکثر دا منگا ہوتا سوچو کاروبارو نا ناکام دا راضائی چھے نم منگا ہوتا سوچو پا ہر کاروبار کے دا اللہ دا رضا و دا مخلوق دا پیدے سوچو کو دا منگا ہوتا سوچو کاروبارو نا با اللہ کامیاب کی